جي پيء ڏاڏي توبهه ڪئي، مان بس ڪئي. نه، تون مون کي ايترو بس بڇڙو سمجهيو آ ني. هاڻي مان اونء نه وڃان ها، هاڻي بس مان اڄ گهر ڇڏي بس مان هلي ٿي وڃان هميشه جي لاء بس. او زال ڪيو وا ذليل، ذليلڙي لا، زال ڪيو وا ذليل، ذليلڙي زال ڪيو وا ذليل، زال ڪيو وا ذليل، ڀلوڙي زال ڪيو وا ذليل، مالڪ منهنجي جان ڇڏائي، زال ڪيو وا ذليل. ڇا آهي ڇورا؟ ظلم ٿي ويو؟ قهر ٿي ويو. نانگ کاڌئي ڇا؟ بس مان چوانء ٿو بس عزت مٽي ۾ ملجي ويائي. ڇتي ڪتي کاڌئي ڇا؟ او ڇتو ڪتو کائي ها به ڀلو، سڄي پاڙي ڏٺو ٿي خوار ٿي آسي. خوار ٿي آسي؟ ها ها. ڇو خير ته آهي نه ابا، ڇا ٿيو آ؟ بس پڇا نه ڪر، پڇا نه، منهنجو ته خير آ. هائو. تنهنجي زندگي جو مسئلو ٿي. منهنجي زندگي جو؟ ها. پهرين ڳالهه ٻڌ، ها. ڪاٿي مون کي ڀلائين ته نٿو تون؟ نه ٿو ڀلايانء، جيڪو چوندومانء سچ چوندومانء، ٻاهر نه ويجانء، وڏي بيعزتي ٿي وئي ٿي. ڇورا حرامي آن ڏاڍو، مان کي خبر اهي، تون ڪوڙ هڻندو آن خرچي وٺڻ جي لاء، سچ ٻڌاء ٿيو ڇا آهي؟ بانور جو قسم آ، بس پڇا نه ڪر، وڏي بيعزتي ٿي پئي آ. اري بيعزتي ٿيندي آ عزت وارن جي، تون اسان پٽڪي لٿا آهيون، اسان جي ڪهڙي بيعزتي ٿيندي؟ ابا ڳالهه ٻڌايائين. ٻڌاء. مسئلو اهو آ نه. هائو. ڏسي ته به مان کي شرم ٿو اچي، مان ڇا ڪيان. پوء ٻڏي مر وڃي، ٻڌائين به نٿو، بيگناهه وهم ۾ هٽ ڪٽي ۾، ابا هيئن ٿيو، ابا بگو منهن ٿيو، ابا تئو تيل ٻوٿ تي گهمي ويو، اهو ٿيو ئي ڇا اهو ٻڌاء. غيرت جو تنهنجو مسئلو آهي نه مان کي ڇا آهي. اڙي منهنجي غيرت جدا آهي، تنهنجي جدا آهي. هر ڪنهن جي پنهنجي الڳ الڳ آ. اڙي تون پٽ آن منهنجو، جي مان بيغيرت هوندم ته تون به وڏو بيغيرت هوندين. امان آهي نه امان. ماڻهي ڀڄي وئي ڇا؟ اوڏي مامي وارن ڏي وڃي پئي، مان کي چئي پئي تنهنجي پيء سان گڏ مون کي رهڻو ئي ناهي، ڪنو آ، بڇڙو آ، ڳنڍ کنيون سڌو مامي وارن ڏي هلي ويائين. وڃ ڙي، ههڙو پاڏو پٽ ڪڍيو اٿمانس، اڃا مان بڇڙو آهيان. ها، گلا ڪري پئي تنهنجي. وڃ، وئي. وئي. کڻ قسم. اي نور جو قسم آ، ويائين. اڙي ري، ڪوڙ ته نٿو هڻين. ابا اي تنهنجي سر جو قسم آ، امان وئي. پنهنجي سر جو قسم کڻ ڀائو. اي منهنجي سر جو قسم، پيٽ جو قسم، امان وئي مامي وارن ڏي. پڪ وئي؟ ها. نه مان کي ڇڪ ٿو پئي تون ڪوڙ ٿو هڻين. اي نور جو قسم آ ويئي. تون پئسن جي لاء ٿو چئين. نه ابا مان جو ڇا پئسا مان ناهن هي ڇا آهن هي ڇا آهن پئسا هي ڇا آهن هي ڏس ڪڪڙ وڪيم نه پنهنجو 5000 ئي. ڪڪڙ وڪيو. ها چئي پيو نه وٺيون لاهي ٿو هنڌن تي ڪن ڪري ٿو وڪيومانس. چڱو ڪئي پوء تون 2500 کن مان کي به ڏي. ڏيندومانء تون پاڻ امان کي ته ڳول. مان کي تون ڇڪ ۾ وڌو آ ماڻهي هتي آ تون ڪوڙ ٿو ابا نور جو قسم آ امان ويائي. پڪ. پڪ. ڪيو قادر قلندر مصطفيٰ مالڪ جان ڇڏائي ماڻهي مون سائين آزار ڪيو وئي مون سان. هي ٽريڪٽر جهڙي سان ڪير منهن ڏي با. چڱو ٿيو جو وئي. ها شڪر ٿيو ڇڏ چري. ها چڱو ٿيو جو وئي. وڻندي نه هئي ها نه؟ وڻندي هئي. پر ڇا هو ته وزن ڪري اري پري ته ٿي تون. ها وزن؟ وزن جيڪو هيس ڳرو ٿي ويو هوس. ها روسي ٽريڪٽر ڇڏي نه ٿو هي ڪير آ پوء هڻان هن موچڙو. ها روسي ٽريڪٽر هيو. هائو هائو. ها ٻيو اڳوڻي چئي پيو ڪاري مينهن هئي. اري ڪاري مينهن ته پنهنجي جاء تي پر بلڊوزر هئي. جان ڇٽي. هائو. ڇا ٿو چئين؟ ها. ها؟ مان بلڊوزر آهيان. نه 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 مان بلڊوزر. نه معنيٰ مون مان تنگ آ نه. منهنجي زال بلڊ او اباڻي اباڻي اباڻي. نه ٻڌاء مون کي مان بلڊوزر آهيان مان توسان زندگي گذاري سڄي سڄي زندگي ساڙي اڄ توکي نه ڇڏيندس. منهنجي ڀيڻ بلڊوزر. منهنجي ڀيڻ بلڊوزر. پر تون پڙهي لکيو آهين توکي به نه وايائين. مان سڄي زندگي توسان گذاري معنيٰ تون مون مان تنگ آ. مينهن آ، ٿلهي آ، ڊوپي آ، ڏاسري آ، ڪاري آ، چيس نه. ها واڳڻ مانڊرا، مان ڪني آ، مان ڪاري آ، مان ڊوسري آ، مان مينهن آهيان. نه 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 نه. اڄ توکي ٻڌايان ٿي. تون ڪهڙيون شهزاديون مون کي ڇڏي ويهاريندي هتي. منهنجي پيء ڏاڏي توبهه ڪئي، ستن پيڙهين توبهه ڪئي ري. اڄ تون نٿو اچين. بيغيرت توکي ته ڏسان ٿو مان ماڻهي وڃي رڳو. منهنجي پيء ڏاڏي توبهه ڪئي، مان بس ڪئي. نه، تون مون کي ايترو بس بڇڙو سمجهيو آ ني. هاڻي مان اونء نه وڃان ها، هاڻي بس مان اڄ گهر ڇڏي بس مان هلي ٿي وڃان هميشه جي لاء بس. اري ائين نه ڪر، ٻچن جي ماء آهيان، ڪاڏي ٿي نه، اڄ مان وڃان وڃان ٿي بس تون ويٺو هجي اڪيلو. ويندينء؟ ها بس مان ويندس هلي، مان بي آهيان ني، بس مان ويندس. پوء ويٺي ڇو آن ڀلا؟ اري هيڏي هيڏي بيهه، تون وري هن کي سڀ پيو ٻڌائين. خرچيء جا پٽ، خرچيء جا، خرچيء جا ڀڄي ويو هي به. ماڻهي جون سڀ ڪسرون ته تو مان ڪڍان. نڀاڳا ڪنهن جاء جا جهيڙو ڪرايو شيطان. اڄ تون گهر ته پادرن سان ڍير ته ڪيائين. ڏاهر خبر ٿي؟ ها جي. اهو ڀوتار وڏو سياڻو هئي. ڪيئن ڪيئن؟ منشي جي اصل ۾ ٻڪري چوري ٿي وئي. ها. ها ڳالهه ۾ وزن رکڻ جي لاء اهو مينهن چئي ويو. ابا ڙي. ڳالهه ته ٻڌ. اهو ايڏو ڪوڙو. توکي اهڙو ئي ڏيندم ڪٽڪو. هل هل. ماء پيء منهنجي مٺڙي. توکي اهڙو ئي ڏيندم ڪٽڪو. ٻڪر کي ڪي سير ڏني آ. صفا مشڪري آهي جيئن سهراب سومرو هوندو آهي نه ايئن عورتن ۾ تون آ. اصل واهه جو هن پاڏي کي چرچو هنيو ٿي هي نڪ ئي ٽيڙو ٿي ويو اٿس. هاڻي توکي مڃڻو پوندو ته تون وڏيري جي منشيء جي مينهن جو چور آهين نه ته پوء استاد اسان کي طريقو نمبر ٽيون به ايندو اٿئي. ايڪ صوبيدار، هي باگڙي سڄو ڏينهن شهر ۾ گدرا وڪڻندو هو. صاحب، فنڪار محبت جا سفير ٿين ٿا. ها، فنڪار ٿيڻ ڪو ڏوهه ته ناهي نه. ان کي لاڪپ ۾ اندر ٿا وجهون. عوام سان گڏ ساٿ ڏيون، انهن جا محافظ ٿيون، انهن جي ذهن مان اهي سڀ ڳالهيون ڪڍي ڪري سڪون پيدا ڪيون. واحد اسان جو هي ادارو آهي پوليس. جڏهن جڏهن اسين سڀ جاڳندا آهيون نه. گهرن ۾ شراب هلي ٿو، آئيس، ٻڙي. اسان کي سڀ خبر آ. بت آ، ان جو ضمير جاڳي پئي ته معاشرو، معاشري ۾ انصاف ائين گهٽين ۾ هوندو ڄڻ ڪو هڪ ٻار کپائيندڙ جيڪو نه شيء وارو. اڙي! اڄ مون کي احساس ٿو ٿئي ته اسان ان هيروئني کان به ويل آهيون جو ان هيروئني کي خبر آهي ته هيروئن ڪاٿي ٿي ملي ۽ اسان کي خبر ناهي. جيڪي آرٽسٽ آهن انهن جي لاء آهي پر اهو هڪڙو اهڙو بانڊ ڪريئيٽ ڪري ٿو جيڪو ڊرامو ادا ڪرڻ وارا ۽ ان کي ڏسڻ وارا اهي ٻئي ساڳيو ئي تجربو هڪ مهل محسوس ڪري سگهن ٿا. مان ئي ڪجهه ماڻهو ملي ڪري چند لمحن جي لاء توهان جي چهرن تي مسڪراهٽ آڻين ته مان. اسلام عليڪم دوستو اڄ شڪارپور ۾ موجود آهيون رابيز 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 تي موجود آهيون هي سائين امتياز ڀاء هي سائين شعيب جو يار ساجد سومرو هيڏو سائين ڊبڙڪ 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 ها هي سائين اسان جو استاد گامو حالي بل هن تي آ پريشان آ لکندو ٿو وتي ها ايترو چريو هن کي ڦوڪ جي پيو مان چوان گرم ڇو آ ٿڌي ٿئي نه سوري. هي سائين استاد گامون قلفي کائي ٿو. قلفي سائين. استاد توهان ڪيترا مطمئن هو سجاد مکڻي جو مامي اڄ هفتو ٿيو آهي هتي آهون. سائين مان کي يقين ڪري نه بس چوي ته مانيء ۾ زهر وجهي ڏيانو پر مان پوء جان آزاد ٿي ويندي. سڀاڻي اڇن چانورن ۾ متان پئي نه. دوستو هي تمام وڏو جيڪو آهي سو اسٽور آهي. اي ماشاء الله ڀئي ٽرين جي گاڏن ۾ گهري آيا آهيون ڄڻ. هي سائين منهنجي قلفي آ. هي سائين سجاد مکڻي قلفي به کائي ٿو انجواء به ڪري ٿو. استاد ڪيئن ٿو لڳي؟ زبردست مزو لڳو پيو آ. ها نه؟ جيڪو مزو قلفي ۾ آ اهو کيري ۾ ناهي. هائو. آهي. ۽ وري هيڏو ٿڌي ٿڌي هوا اچي ٿي. او اي سي آ ڇا هيڏو؟ هي ڏس نه. واھ واھ جي استاد جي. جي ماسات جي جي جي.